سلام زخوركم تخاتلتي ذا channel كمل لكم أبزلكم وسلام دعنا تمنخو لومي حدا سبورتاوين أسلت أني هزنالنا زعل فسبت شو مدة سنة والتي أسمر ماراثون تخيل مبارو أبوتات ونفقاتي لكم مالكم أفتو در كلا يزوج إنهم يرمي سنة كم تنيلنا نمتى إنهم يرمي سنة كم تنيلنا زخوركم تخاتلتنا زعل فمي قد أوارح أب فتاتو أتوكرنا إذا حزني تحسون يرو أو قلم هياشات كم زراعي كاتل كم زلوا أصلتهم تسمع كم زلوا وانتظاري ما نرنا فرناتو ونهار زجاجي ومنو ما حيشو أو كل شيء إنسان سلسلة زم صعوت ولا قدام يكون كلا درجة مهان أفتي مدرة أو أبوريم ديبلو سلسلة فرزي ويزعرز خمي كم نبر نعون لسلطاني ونحيزنا مثلنا أسلطاني مالتها أسلطاني قشوار كذا يكون نايكلب دندنيو عليك اسم الهنيو مسؤول تأجيعو غربا كاسلو يسلطنو سلطة نبرين أبز ملك ولا أطير نازلنا سلزي نزم مدبزي بحث رزولا خمي كم زلون فتاتهم من مكتال نفتي مدب قبلكم سنعرف فيلمه نكو حقو سكار نابع مدره وين نابع وتميليس كلها كلمة يهزناي مارطنا اسمرا خمي من بارو تيتو حلف كايو قعزو نفلس دلنا كن كابن عخان أسل طريقة بقربا زكاة لك أليكس مدهاني كحطو دلو كله أليكس سنعرف مع سيخات قبل كياب كبيك أمنا نيرو نابزو أمنا خمت خمي عيات المدات يوم سنعرف أب كدمي شوعات ورح أبيلي تقبليه كقبله خلو خاني مكنيات نيرو كوينو جن كدمي سنعرف أب كلتشين إسران سلستن أسمرا ماراثون تعواتي بمنبارو كبهلن سبورتن كوميشن سبورت بهلن سبورتن كوميشن سبورت بزجبرلو حجز وي باجت ممداب باجت بممداب مس في حجروي أتلتي فيدريشن بمرددا هذا باجت سليعو نزي أتلت كابتي زلو أعمن العالي أبدل على بروفيشناليتي درجة كبصحو أعمون سلازنبرة تعواتيون سلازنبرة باجت بمسلع هذا مدب هيزو مالتيو أتي تتحازى مدب دما ناي بيت مقبي بقبو ترخبرلو غناسون هذا أتليت قبو تهونا نيوتريشن سلازرليو كاربوهيدرات بروتين مينرالز فيتامين سلازرليو نزين كراكب كالاي معرفي زهونو بوتا تباهيلو زيوم بفلوي جزا تتحيزلو سالساي كم سالساي دما أسلطاني تباهيلو مالتيو هجي أسلطانيها نتيزلو بقعاتو أبريخو أب بروفيشنال درجة نكبته أبزتفلاليو ኢንተርናሽናል ተሆነ ውድድራት ውጤት ንከምጽእ ተባሂሉ እዚ መደብ ኮሚሽን ባህልን ስፖርትን መደብ ተታሂዙ ፌደሬሽን ተሰማሚዑ ከማሰልጣኔ አነ ተመዚዘ ማለት እዩ ኮይኑ ግን ሰናዓፈ ኣብ 2023 ዘምጾ ዓወት ናይ መጨረሻ ዓወቱ በቃ ስለዝመሰሎ ነዚ ኮሚሽን ስፖርት ዘቅረበሉ ሕቶ ናይ ምግቢን ናይ መጽለሊ ገዛን ብምቅባል أسلطانيو نعي مالتيو كقبلني كعلن بتيا زلوا هو كسر هيلو كسر جميلو مالتيو أنا هون كجددوا عيد اللهون مغني أسعد عتلي تعجدد كاكتم صا أي كعلنيو مو مساح كسر زي كقلت هينو نزي أتليت ريبورت نزي أتليت هبنا كم عينت كونتات كم زركب قليلو مني مساي سلزي سرها مساي كم زي اللي تراي ريبورت زهبكم إلى مسابكم هراي بزلوا يقتليلو شلليلو ما اكسمعهم سلازي كعله بزيان دا قصله كلو نسو جن اتيا تشلما 9000 ام حنشاشن ام مطفع انبر تدريكو زنبره كنيو اتي زمصو عوتي انترناشونال درجه بصحيسي هذا ነገር ከምጽ ዝብል አምሩ አይነበረን ነይሩ እዚን 9000 ተዋሃበን 9000 يدفعن كم دللا يخدلن كابتي ترينينغون تعاليو بزح كمتي زدلا أكتيفيتيون يجبر أين برن سلازي أبزي وانزي تزعبي أجمع زفتر زلوا أب كل نايزي أبنت دما نايزي زجبرو زنبرة أكهدا جوجي زخون أكهدا واقع كفيلو مالتي معس واقع يكفلو له أب كل تشين إسران 4 تجبرو وددر كم زقارت دروب أوت كم زخون غيرو أنا بقت تامسها أفتي إنترفيو قبل نيرة كندينا سنعرف لهم مالتي كود أكلني لك كم تجذبنا يقاب كرمين أقاريت مالتيو سلازي هذا أتليت
أفتي بروفيشنال درجة نكبت أفتي زلعة درجة نكبت هذا مجمريا أتي زرخبو شلمات أما على كوعلو الله أتي مع الله زبان انتايو أتليت زبانجو أكسيدنت كجاتمو خيلي هذا سبورتاوي ريتايرد مخانون الله سلذي نتي جنزبو ماناج كجبر كخيل الله نزي ماناج زجبر اللوها هذا أما خاري مانجمنت زجبر اللو أما خاري كدلي مسوقاني نايسنا عمرو مقررابات كجبر وكا mental preparation زبال نجار كجبر وناس أتليت بفيزيكالي ترى إيكونوميتي أكتيفيتي كجبر زجبو زيادة كمان mental preparation كجبر سلازلو نايسنا عمرو مدلوات كجبر نايسنا عمرو حكيم يدلي وكا نفوق زهون نايسنا عمرو أما خاري يدلي بسالساي درجة أتي نعو أبذل على درجة كبت الزخيل كوتش يدلي سنة عفقن نزي كله نجار كي سمعه أب كم زعين الدرجة أب كلتشي نسران 4 ودقتوا أكلاتي فو مالتيو أب زيو زجمر تي نجار سنة عفه أجرو هميمو performance ناتو وريدو تحتي وريدو سلازي أجرو أبدي تفلالي حكاية من أفتح فلالي بوتا خيرو كحوي كعلم بزخونة من قد قل لاستري بسبات نجيرو نابي متيو أنا أجريهم مع الله كمزي ولاني سأجمل لن أبدي حميمو شامبينز بعل problem يومتيو مونتاي جي حكمني سأجمل تي عميز خيل أنا جرات كم آخر كين تعينت ستريشن كتكبر على كان تعينت كمنات تكبر على كيله أجرو أبدا حتى رجدي حوي يوم مالتيو حويو كابجيني وانت دا أجري هوي خاني أنا بعلي ودكتي أكلاتي فزأني هي جيجين كابحاك في الليل اللي يلو أفزي حد مدب هزنا سرح جميرنا أتي مدبنا أنت يوتي سرح جمرنا يوم نسانا عفا ناب نفور ممتع أتي سانا عفا ودي كابتي ودي قوز نبربوتا نفتي زنبربوتا أب نبصح كلتا مدباتينا هزنا تبقسنا قدامي ناب نفور ممتع كالاي نام نور مسمت خاني تي بقعاتو مسمله سخاني اسمرا ماراثون شامبيون مسغبره ا بروفيشنال بوددرات كيدو اتي بروفيشنال ساعات زبال كلتن حمشتن كلتن شدشتن زبال ساعات هاريمون كمص مدبات حنصيصه سرح جميله አለውቲ ጋገልጠም አማልቲ ለውጥ እንዳገበረ ናይ ባህሪ ለውጥ እንዳገበረ ብዙ ነገር እንዳገበረ መጽዩ ማለት እዩ አመጨረሻ ትማሊ ዝራኹሞ ውጤት ናይዚ ኩሉ ጻዓሪ ፍረ ምዃኑ ሰብ ክፈልጦ ክእል ኣለዎ ስኢልካ ዝመጸ ውጤት ኣይኮነን ንሓደ ሰብ ካብ ውድቀቱ ኣተሲኻ ናብ ንቡር ንክተምጽኦ ዘሎ ጻዓሪ ዘሎ ድክመት ሜንታሊቲ ተሓሲካ ይዝመጽ ፊዚካሊውን ተሓሲካ ይዝመጽ ስለዚ አብይ ዝኾነ ምድለዋት ጌርና አስመራ ማራቶንካ ካላይ ደረጃ በመሐዝ ታዊቱ ማለት እዩ ቀሊል ውጤት አይኮነን ብዙሃት ፕሮፌሽናል አትሌታት ዝነበርዎ ውድድር እዩ አብዚ ውድድር እዚ ታዊቱ ምጹእ ኻኒ ናቱ ብቃት እንታይነት መግለጺ ሁኔታ ማሊ ውድድር አብየናይ ደረጃ ሰናፈ ከም ዘለው መግለጺ እዩ ስለዚህ ተያዘ ነበርት ጉዳይ ንዚያ ተመስል አንድ ላይ ሰናፈ አሌክስ ከገልጸልና ጽነው بيت ناتكاو بنك أليكس نعاقد بالكاس خاون بيت ناتو أكيدا أبدرجة بس بس حكاسبه خم يتقولتو كمية نبرة أنا أليكس كم تقول نبرة ساعة مسوا قريبو أبز درجة ولا ساعة كذا خم ناتير كاتقولتو واه حج زيادة بروح كون نتي تقطعت على الدياسفورا وش تعدن دلو وقد محجنا ب أليكس مدهني تمديبه مالتي مستمدبكم كم زغم زسرح تبعيله قاعد أمغينو أبتناي سرح منفس زي كونه ساتي نايم حنشاش منفس لازم بركو شعو قبولك على الكل مالتي anyway كوينه كنت جزي حليه قال ملا قال نبتي سرح تمليسه دحر ومونتايز قداي مخناتو سي كم زيلو كوميشن بهالن سبورتن سي مس أليكس سرح بدن له عبز ميدا خال العصر سلست أسلت أنت اللو سلازن تاي سلازخونه يو حدا مدي بالله نعود راي مريضو
قال باللجا سكي هلو يترفنيو باللجا تزيهلو 3-4 سب ممدبه كاب 10 سب نمنتاين حدا سلازي زي فتنو مراي مأمانيو إلى متى مالتيو لك كمتي مسؤول سرحكم مس أليكس سالت أنا كابتي زتحبرني مشالو كم زنوفع يستبهال النسي زيادة خبت بزربا نوفع يستبهال النس أبت تكبر زبلت أخوين رغيبة يوم مالتيو حجي لك أنا باليكس خيد كلهم بقولهم اللي فريسين يا ربك فريسة درجة فياتونه خيني قريبين يا رمالتي دوا وا نايك أدم مخين نايك أدم جاي خيني قريبين لاست اجري حويو ولا ملق ولا خوندشن تسريع برأس بولو بميتاليت بولو اجر بولو سامبو بولو هرمت لبي اجين ابوستو قينه تودي مالتي دحار إدنا نسمرا ماراتون مصينا تعاويتنا لاست እንዳይ ኮይነ مالتي كاب كمزي كاب فيات اونس ناب فيراري تغيره مالتي موداتا بزي اخغلص لو 50 شح كوينه بقعت زي 50 شح زانيره أموداتنا يميت شح كوينه وصيه مالتي سلازي ردو كون ناستات 6 ورحي مس أليكس مدهاني سريحه برتع صارينا حلفنا هجا انا كو حق زربه خري كلهم 4% يعني صعيره مالتي هجيت 4% غوي طراي كوج كنت 6% اسلطاني ناي مسلطان طراي خغبر زغبو نيرو ناي سلطنن دحري نابي خيت تاي غبر تاي يعرف تاي غبر ناتاي غداي نيرو انت هونه ግን كوج اولقاو غدايتي كيترف اولقاو غدايتي مالتيسي يعرف ديرلخو انتي يخونالخو انت عينه تماغاغ بخبلعلن انت عينه ترين كخونالو كمي كخونالو كايدا كيترف مالتي كينو سلطانس ناي سلسته سب كسرحو دخل اندا سرحه بسايكولوجي بولو براديو غليصلكا نيره براديو نمازته سبورت بناي ماغاغبا خيترفخم دكتور مالتيو بسلطاني سلازسي بكوميشن سبورت خواب خلونا أليكس حدا امامي توهيبوني حدا سرح اسلطاني زاسيت ግን ናይ سلسته سب سرح اندا سرحه عبد سرح زبصحنا مالتيو تقدماي كفال تزازيمولو خلاي كفالكات ناي دغاي نسو خا حجي كان كلا امام حزنياو زي مسل غازيطنيا مسل اتودر تخاتيلنا هنا بس كم تعملنا انتنو يعني انا كم غايتنيا تعزاي كم تعزاي صاحب ابيخا توالاري كم تودر ميكا صاحب غلوات فوتو كم مودر متاونا ناي كن مسومن غلخونا بزغنا انترفيو 80 ميتاوي مستوم قدامو سلسلو بقعت له عوته يلكان يركا بزح رؤسة تامانت نيركا اتيخا زت رؤسة تامانت كمي بخمي متيو اتاودرك بخمي تقلصا ولا تقداماي دبساي تعاوتسي ساو انجلترا نيركايو كل اتليتنا نوترالو نو صاحه تاودر كمينا خمين يورو ترخا رؤسة تامانتن كابي متيو سنعفه ناب حتى تغينا هنكيد اسك نايز حلف عامت سنعفه قال نيرو قدميخا عوت ناي تودر نيرمو ابساسي عامتو نزودر سنعفه خميز دالو زلو سمانة قميتن بديهي زغون عوتات زغوتو سي مسلطاني نفسهم بزغبرو زلو تعرف عوت كمتي مالتي اسلطاني أليكس مداني قون كله بزغبرو تعرن بممدن مس نفسه بزغبرو مقيار 80% عوت نابتن عفي مدال مالتي في توفسرس علو مالتي زدا كاب ترين زبقس مخنياتو مسكوتش ابن سورح زنبرنا ترين لك كمزي على تبهالا قالالصا زيا فوكس كينات كبي التعليم فوكس كينات كبي التعليم تاع حجزا ابتي تغبرو تعليم لممد كبي تسرح كبي مسرح كابت لممد ابتي كوينات ويا ابتي كوينات حجن وددرينا خون كينات نتقومل لنا توددر شعو يفوسكا مالتيو مغنيات خبيد لمد سلاز جبركا بزي برينسيبل زغونه تاكايدا اب ترين لك ساعات سوم تترفا مالتيو بسولس لك انا ودر زغونه بيسن اينا نخيد نيرنا كم تزراني خا ودر فوسن نخيلو مالتي سلازي اب ترين نا ودر ساعات يخودو سلاز نبركم مس تقدماي زوص بصاي ود غانتاي نو دبساي دساله مالتيو دحار بز مغنيات ازي وما نخعوته قدامي ياللكم تحمقه خلاي لاستنا مودات عند حسني فخا سالسي ياللكم كابزي زبغستي 80% ناي كعوته مبال مالتي تا صوتا ترا زبلكي خا كل سب ترا نيرو تا موداتا تا فيلم سرح كواتا زصبقوا ግን انا كميتيلنا اوريدي توم اتليتات ابز ስለዘየሎም ብር ክገልጹ አይخልዮም ተዓዛባዩን ሪእወይ እንዳይ ነይሩ ቲኬንያው አስጊና ለ28 ኪሎ ሜትር ምሳና ተጓዒዙ ታይ ንግበር ሓደ ኤርትራዊ ይሄደም ተባሂሉ ከም ዝራናዮ ሙሴ ዝበሃል አትሌት ሃዲሙ دحار لاست تكنياوي قلا أنا دبساي عقباي تصقاي قلا دبهالو دارقار بعد حموش جروب تتأماي ميرنا مالتيو جاء أنا كالكوليشن داقبركو خيد نيرة هذا هدي منالو 4 حموش له مزيوم سبرينت جرخ كلاي سال سايكوت خيلي أي كلني إندجنا سبيدو مفلتوري أنا أي فلتوني دحين دبساي مسارحتي سلزغونا ناتو تصقام يبولون يفلت إيه
እቶም ካልኦት ከፈልጦም ደይፈልጦም እኔ ስለዚ እንታይ ንግበር ካድም ኣለኒ ወሲነ ኮች ብዘለኻ ያኺድ ድሕር ምሕር ኣይትበል ግልጽ ኣይትበል ብዘለኻ ያኺድ ኢልኒ ሂበ ገዲፍያ እየ ወይ ድሓር ደበሳይ መጺ ስዒብኒ ገለ ብኣጌርና ገለ ቀዳማይን ካልኣይን ወፂና ሕጂና እትያታ ስራሕታ ሰሪሕያ ድብላ እቲ ኬንያዊ ኩሎም ኣትሌታት ንቆርጽዎ ይበታትንዋ ነይሮም ኣብቲ ዝበታትንዋ ግን ክገድፎም ኣይከኣለን ማለት እዩ ይሕዞም ነይሩ ድሓር ኣላታን ዘይብላን በቃ ከምዚ ንሶም እኳ ዳርጋ ተሃራርማ ናይ ከምዚ ርሳስዮም ዝሃርምዋ ነይሮም ኣነ ፒሮ ዝኾነ ካይዳ ምስ ከድኩ ሽዑ እቲ ኬንያዊ ክንፍተንት ክኢሉ ማለት እዩ በዚ ኣጋጣሚ እታ ውፅኢትካ ከምዚ ረኣየ ቀዳማይን ካልኣይን ኬና ርሳስ እንዳደምሰሰዎ ኸይድ ነይሩ እንዳደምሰሰዎ ኸዱ ነይሮም ኣነ ግን ኣድሚቐ ምስ ገደፍኳ እቲ ኬንያዊ ተሪፉ ናይ ቀዳማይን ካልኣይን ኣምፂና ማለት እዩ ስለዚ ካብ ባዕዳዊ ዝኾነ ሃገር ክወስዳ ሲ ኣድሒናያ ስለዚ ቀሊል ተራ ኣይኮነን እዚ ከዓ ናይ ኮች ስራሕ ዝለ ዝኾነ ኣሌክስ መድሃኒ ከምስገን ይግብኦ ማለት እዩ በዚ ኣጋጣሚ ናብ ኣሌክስ ቅድሚ ምስጋርና ኣብ ሽዳ ነይራ ነሽ ብስራሕ ኣው ነይረ ኣዋይ ክሳይ ጌርካ ደበሳይ ዕውት ማለት እዩ ደበሳይ ካብቶም ሓደ ሙኩራት ኣትሌታት ኣዋይ ቀስበቀስ እናፈለየካ ካብኡ ዘልሓጢልካ ቀዲምና ከመይ ነይራታ ፍጻሜ ታያ ወዲካ ወዲ ዓቕሚ ፀንቂካ ታያ ኸውንካ ከም ደቂ ጋንታ መጠን ሞራል ይበኒ ነይሩ እዩ ንዓነይ በቃ ሕጂ ንዓነይ ጥራይ ሮታ ሒዝካ ከይርኩ ብኻ ይብለኒ ነይሩ ንኸይድ ከረን ሆቴል ገለ መለ ቤት ፅሕፈት ፕሬዝደንት ገለ ሓሊፍና ገለ ሮማ በፂሕና ኢኖ ኢዳ ሽዳ ብፅሕ ምስ በልና ደሪቐ ደበሳይ እንዳወስኸ ኸይዱ ኣነ ብዘለኹዋ ኸይደ ንዓነይ ባ ገለልኒ ገለ ክዛረቦ እውን ኣይከኣልኩን ድሓር ኣብ ርእሰይ እንታይ ሒዘ በቲ ድሕሪ ዘለዉ ጥራይ ከይርኩ ብንኦሬድት ቀዳማይ ከይዲ እዩ እንታይ ነታ ብድሕሪኻ ንኸይመፁ ጥራይ ኻስኻት ዕቅባ ደለኒ ድሓር በኣ ኸይድና ግን ሕጂ ሰናፍ ኣትሌት ኣይኮነንቲ ቀዳማይ ዝወፀ ደበሳይ ደሳለ ልክዕ ኣብቲ ትሬን ይንፀባረቕ ነይሩ እቲ ብቕዓቱ ሒድ ይብለና ነይሩ እዩ ልክዕ ውድድር ከዓ ሓይልና ስለዚ ኣብ ትሬን ዝቕድመካ ዝነበረ ሰብኣዊ ውድድር ተቐደመካሲ ናተይልካ ኢኻ ትቕበሎ ከምዚ ምሻሎ መዓር ክትበልዕ ሳ ሓይሊ ክበኒ ኢልካስ ናተይልካ ትቕበሎ እቲ ይስዕረካ ዝነበረ ኣብ ትሬን ኣብ ውድድር ምስ ቀደመካ ከዓ ናተይልካ ኢኻ ትቕበሎ ስለዚ ሲ ስውን ሰናፍ ኣትሌት ኣይነበረን ኣካይዳ ቁርብ ተኣሽሙ ኮይኑ ኤንወይ ዓወት ናብ ጋንታና እቲ 90,000 ስለ ዝመፀ ግን ኣይ ዶንት ኬር ሕጉሳት ኢና ሃፒ ኣሌክስ ዓኻውን እንቋዕ ፍረፃማ ሃረየካ ደበሳይ ናትካ ወይ ናይ ክለብ ደነት ተመስፋን ተለብሰ ዘለኻ ተዓዊትሎ ሰናብኻ ብቐረባ ንዑ ኣብቲ ክንብሎ ፀንሕና ብቕዓቱ ምላስ እውን ዓብ ተራ ስለ ተፃትካ እትዮም ቀዳማይ ካልኣይ ምፅኦም ሙሴ እውን ራብዓይ ወፅዩ ብሓፍሻስ ታጋንታ ስኻ እንኳዕ ሕጉሰኩም ነታ ውድርካ ክትገልፀና ምደለኹ በት ዓይነ ኣሰልጣንነት ናቱ ተራ ቁርብ ክትነግረና ማለት ንምንታይ ናቱ የዝቡ ዘለኹም ወይቶም ካልኦት ኣትሌታት ምገለፅናዮም ክነውሓና እዩ ሰብ ግን ሙኩራት ኣትሌታት ዓበይቲ ውድራትን ዓቢ ደረጃን ዘወፅሑ ስንዓፈት ናቶም ደረጃ ንብፃሕ ኢና ከምቲ ዓቕምና ጋይድ እናገበርና ንጉስጉስ ዘለና ወይ ነግር ዘለና ስኻ ከዓ እተናቱ ፀተራ ከመይ ነይራ ብሓፈሻ ፀወታካ ሕፅና ኢልካ ትገልፀና ወል ኣነ እኮ እንታይ ክብል ዝደሊ ሰናዓፈ ዝያዳ ክገልጾ ዝፀኒሑ ሰናዓፈ ከምቲ ዋዕዩ ኣይኮነን ኣብቲ ኣዘራረባ ሓደ ነገራት ቁም ነገር ክዛረብ ከሎ ኣዝዩ መስተዋዕሊ ዝኾነ ኣትሌት እዩ ዝዛረበ ቃላት እውን ክሰማዖ ፀኒኻ ኢኻ ንፉዕ ኣትሌት እዩ ኣብ ቀረባ ንእሽተይ ነገራት እዩ ተሪፍዎ ርግፀኛ እቲ 90,000 ዝበሃል ሽልማት ናይ ናቕፋ ማለት እዩ ቀሊል ኣይኮነን ናቕፋና ገንዘብና ግን ካብኡን ላዕሊ $90,000 ኣብዚ ፕላቲኒየም ወይ ከዓ ጎልድ ሌቨል ዝኾነ መዐቀኒ ዘለዎ ቦታ ከይዱ ተዓዊቱ ከምፃልና ዝያዳ ስለዓለ ፕሮፌሽናል ኣትሌት ክኸውን ከም ኮች ሜጠናንት ሓደ ዝኾነ ብራይት ፊውቸር ይረአየኒ ኣሎ ተስፉ ሰብ እዩ ከምቲ ክጠቕሶ ዝፀንሐ ናተይ ትሬኒንግ ሩዱ ጭርሖ ኣለና ኣብቲ ጋንታ ክገልፀልካ ፀኒሑ እዚኣ ጭርሖ ናትና ናይ ጋንታና እያ ባዕለይ ኣውፅየ እያ ፈልጠ እሱን ሃርድ ትሬኒንግ ኢዚ ቱ ዊን በእንግሊዝኛ ከምኡ ተባሂሉ ይፅዋዕ ወይ ከዓ ብትግርኛ ከዓ እዚኣ ሰናዓፈ ክዛረባ ፀንሐ ማለት እዩ ብህዝባዊ ግንባር ከቢድ ዝኾነ ተዓሊም ፎኪስ ዝኾነ ኩናት ነፀላይካስ ብቀሊሉ ትዕወተሉ ማለት እዩ ኣባኖን ትሳያ ሃርድ ትሬኒንግ ጭርሖ ናይ ጋንታና እያ ስለዚ እቲ ዝነበረ ኩነታት ናይቲ ውድድር ኦልሬዲ ኣይ ኖው ዛት ከም ዝዕወቱ ፈልጥ ነይረ ናይ ካልኦት ቲማት ፐርፎርማንስ ናይ ካልኦት ዘለዎም ፕሮፌሽናል ኣትሌታት መብዛሕቶም
ናይ ኤርትራ ኣለዉ ዝበሃሉ ፕሮፌሽናል አትሌታት እቲዮም ብቃዓት ኣለዎም ጥርዝ ኣለዎ ሰዓት ኣብ ጎልድ ሌቨል ኣብ ፕላቲኒየም ሌቨል ብዙ ጥቡቅ ሰዓት ዘምፁ ሰባት እዮም ኣብቲ ውድድር ተሰሊፎም ግን ነፍሶ ከፍሰም ናይ ፀላኢኻ ነገርካ ምጽናዕ ስለዘለየካ የጽንዖም ነይራነ ምን እንታይ ኣለዎ እንታይ ብቃዓት እንታይ ድክመት ኣለዎ ኣበየናይ ግዜ አትሌታት ኢኻ እንታይ ብቃዓቶም እቲ ብቃዓቶም ተጠቂሞም ነቲ ረብሓን ኣብ ውልቆም ከውዕልዎ ኣበየናይ ግዜ መጥቃዕቲ ክፍጽም እዩ ኣበየናይ ግዜ እንታይ ክኸውን እዩ ኣነ ብኢንዱራንስ ይኹን በቲ ኢንተንስ ትሬኒንግ ወይ ከዓ በስፒድ ወርክ ኣጽጊበ እዮም ነይረ ፈልጥ ሂል ትሬኒንግ ኣለና ቤት ጊዮርጊስ ኣብ ዝለዓለ አልቲቲዩድ ሂል ትሬኒንግ ኣለና ሓደ ግዜ እግሮም መኻድስ ካብ ዝኣብዮም እዮም ትሬኒንግ ዝሰርሑ ኮፍ ይብሉ በቃ ዝርግሑ ሃው እስጂ ትሬኒንግ ማለት ከዓ አዳፕቴሽን እቲ ላክቲክ አዳፕቴሽን ከመይ ጌርካ ላክቴት ትሪሾልድ ናትካ ሴርካ ንላዕሊ ደረጃ ትበጽሕ ዝብል እዩ ኣብቲ ውድድር እንታይ ጌርና መሲልካ እስካብ 30 ኪሎ ሜትር ከይትንቀሳቀሱ ከይትወጡ ፔስ ስለዘሎ ፔስ ሜከር በቲያ ፔስ ሜከር ንኺድ ምክንያቱ ኩሉ ግዜ ናይ ማራቶን ውድድር እቲ ጻዓት ወይ ከዓ እቲ ኤነርጂ ዝበሃል ካብ ኣብ ሊቨር ዝርከብ ግላይኮጅን ወይ ከዓ ማስልስ ግላይኮጅን እቲ ዝሞተሉ ሰዓት ኣብ 30 ኪሎ ሜትር እዩ ናትካ ላክቴት ክስታይካ ዝወፀሉ ኣው እቲ ፋቲክ ሲስተም ተኣትወሉ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዋን እዚ ነዚ አዳፕት ገይሮም ስለዝነበሩ እዚኦም አትሌታት ኣብዚያ ሰዓት እዚ መጥቃዕቲ ክፍጸም ኣሎ ኢልና ንሙሴ ብርሑቅ ቀረባ ይከታተልዎ ስለዝነበሩ ኬንያዊ አስጊዕዎም ስለዝነበረ ምዕዋት ተኮይኑ ሙሴ ከዕወት ኣሎ ወዳ አገርና ወዳ ዓድና ኢሎም ይሓስቡ ስለዝነበሩ ቸለል ኢሎሞ ላስትሊ እቲ ኬንያዊ ኩነታቱ አቋሙ ምስራኹ ናይ ሙሴው እንዳግፍሐ ስለዝኸደ ሰናዕፈ መጥቃዕቲ ይፈጽም ኢልዮ ኣብ ኣደባባይ ዘለካ ኢነርጂ ኣውፃእዮ ኢልዮ ሰናዕፈ ከጥቅዕ ካብ ማእከል ደበሳይ ወፅዩ ከይዱ ምስኡ ለጊብዎ ከይዱ ማለት እዩ ሪሃያ ኢኻ እድል ኣይሃብዎን ሙሴ ኣርኪቦም ገለመለታት ነቲ ኬንያዊን ኣብ ከለው ኣጥቂዖሞ ክልቲኦም ተሪፎም ክልቲኦም ነናቶም ብልጫ ነናቶም ድክመት ኣለዎም ሕጂ ኣነ ኣያሻሩኒ ክልቲኦም ኣብ ትሕተይ ኮይኖም ስለዝስልጥኑ ላስት ምስ በጽፍ ንሰናዕፈ ከምዚ ግበረው ንደበሳይ ከምዚ ግበረው ንሰናዕፈካ ክብሎ ኣይክልኒ ብብልጫኦም ኣላልዮም ነናቶም ስራሕ ይስሩ ሂለ ደምዲመ ማለት እዩ ሰናዕፈስ ካብ ፊኒሽንግ ተመጽዩ ንሽተዩ ካብ ደበሳይ እቲ ቪኦቱ ማክስ ናቱ ሃዩ ቮሊዩም ኦክሲጅን ማክሲማል which means per kilometer how many liters of oxygen consume ትገብር ኣብ ሃንቲ ኪሎሜትር ሲ ክንደይ ሊትር ኦክሲጅን ትጥቀም ቪኦቱ ማክስ እዚ ካ ምስ እድመ ዝተተሓዘ እዩ ካብ እድመ እንዳወሰካ ምስ ከድካ እቲ ኢንዱራንስ እንዳዓበየ ከይድ እቲ ቪኦቱ ማክስ ናትካ እንዳጎደለ እዩ ዝኸይድ ስፕሪንት ምግባር ከም በዓል ቀናኒሳ ዘረሰናይን ቀናኒሳን ክንራያዮም ተኮይና ቀናኒሳ ዘረሰናይ ኢንዱራንስ አትሌት እዩ አይደክምን እዩ እስካብ መጨረሻ ላስት ግን ናይ ምቅያር አቅሚ ናይ መን ይበልጥ ናይ ቀናኒሳ ቪኦቱ ማክስ ናቱ ሃይ ስለዝኾነ ኦክሲጅን per minute how many liter of oxygen consupt ትገብር ክንደይ ኦክሲጅን ኣብ ሓንቲ ደቂቕ ተጥፍእ 2 liter of oxygen እሱን ተዳ ይጥቀማሉ ደበሳይ 1.5 liter of oxygen ወይ ካ ሊትር ኦክሲጅን የራይት አምበር በእንግሊሽ ኮይናት ንት ያቃል የጥፍ እንተዳ ኮይኑ 2 ሊትር ኦክሲጅን እንተዳሱ ላስት ስፕሪንት እንዳገበረ ዝጥቀም ተኮይኑ ኢነርጂ ፕሮዳክሽን ናቱ ሃዩ ምክንያቱ ናትና ኢነርጂ ካበይ ዝመጽእ ካብ ኦክሲጅን ይዘቃጽለው ነቲ ግሉኮስ ስለዚ ብዙ ኦክሲጅን ኣብ ነፍስና እንተዳ ያአቱሎ እቲ ኢነርጂውን እንታይ ዝኸውን ሃዩ ዝኸይድ ስለዚ ስፕሪንት ኣብ ምግባር ስፕሪንት ሱ ምበለጾ ነይሩ ኤግዛክትሊ ሱ ንዚያ ስለዘላለየ ንሱኻ ሓንቲ ዓይነት ናይ ምኻድ ኣቕምኻ ንሱ ምስቲ ኢቤቱ ኦክሲጅን እዚ ባ ላንግ ናቱካ ኢንዱራንስ ናቱካ ሃይ ስለዝኾነ እንታይ ገይርዎ ንሰናዕፈ ገና ከሎ ኣብ ሲኒማ ሮማ ኣብቲ ሽዳ ከባቢ ካሃርሞ ጀሚሩ ተረዲያን ለሃ ስዋናቱ ብልጫ አንጸባሪቆዋ ኣብዚ ኣዋን እዚ ምፍልላይ መጽያ ምክንያቱ ደበሳይ ብተፈጥሩ አግሬሲቭ አትሌት እዩ ኣብ ልምምዱን በጣም ሀያል አትሌት እዩ
ኣስታ 3 ወርሒ ምስኡ ሰሪሖም ኣለዉ ይፈልጦ ይሱ ብጣዕሚ ሓያል ስትሮንግ ዝኾነ ኣትሌት እዩ ስለዚ ሰናዓፈ ንዚ ከምዚ ዓይነት ኣትሌት እሞ ኣብ ቻይና 2 ግዜ ፕላቲኒየም ዘለዎ ቦታ መበል 7 ዝኣትዎ 209 ዝሃረመ ኣብ ቻይና ካልይ ግዜ ረባዓይ ዝኣትዎ ጎልድ ሌቨል ዘለዎ ኣብ ወርቃዊ መዐቀኒ ዘለዎ ቦታ ረባዓይ ዝኣትዎ ኣትሌት እጂ ኣብ ቀረባ ኣምጻለይ ኣብዚ ቼክ ሪፐብሊክ እንታይ ገይሩ ናይ ክልተ ናይ ጸጋም ጫማ ሂዙ ከይዱ ጫማው ተጋጊዩ ብናይ ትሬኒንግ ጫማ ናይ በረኻ መለማመድ ይጎዩ እስካብ 30 ኪሎ ሜትር ካ ይመርሕ ነይሩ ኣብ ቼክ ሪፐብሊክ ማለት እዩ ነቲ 2-5 ዘሎ ኢትዮጵያዊ ግምታሃቦ ፈትፈት ያቢልዎ ብናይ በረኻ ጫማ ገይሩ ሻልሻይ ወጪ መጽዩ ሱን ገይሩ ስለዚ እዚ ኤክስፒሪየንስ ዝኾነ ኣትሌት ሰናዓፈ ክትቀመሉ ስለዘሎ ንሰናዓፈ ደበሳይ ዝገበረ ኣክሽን ግበር ጥራይ ኢሉ ሕጂ ከምኡ ገይሩ ንከምዚ ዓይነት ኣትሌት ከምዚ ዓይነት ስትሮንግ ዝኾነ ኣትሌት መሃዙ ሰብ እዚ ኣብ ከምዚ ዓይነት እድሚኡ እንታይ ኢና ንጽበየሉ ካብ ሰናዓፈ ጽባህ ሰዓብይ ነገር ኢና ንጽበ ዓብይ ነገር ኢንተርናሽናል ውድድር ግን ዓብይ ነገር ክንገብር ተኾይና ናይ ኩሉ ህብረተሰብ ሓገዝ የድሊ ሓገዝ ክብል ከሎ ልመና ኣይኮነን ዝዛረብ ዘለኹ ኣነ ብሜንታሊቲ ከም ሙሴ መጠን ከም ጆርናሊስት መጠን ሜንታሊቲ ክትሕግዞ ኣለካ ምንም ህብረተሰብ ምትብባዕ ወይ ከዓ ሞቲቬሽን ዝበሃል ነገር የድልዮ እዩ ኮሚሽን ስፖርት ናቱ ግዴ ክገብር ኣሎ ይገብር ነይሩ ኻ ብዙ ባጀት ኣብ ዓመት ብጣዕሚ ብዙ ዘይተዓደነ ባጀት ያውፅኢሉ ኣብ ከምዚ ዓይነት ደረጃ ንክበጽእ ኮሚሽን ስፖርት ማለት እዩ ፌደሬሽን አትሌቲክስ ኤርትራውን ከሙ ስለዚ ኩላትና ኢድና ኢደይ እንተኢልና እቲ አቅድሚ 20 ዓመት ዘረሰናይ ዝመጸት መዳልያ ኣብ 10000 ብማራቶን ሆፕ በትክክል ስትሬት ሆይኑ ተሰሪሁ ኣብ ኦሎምፒክ ማለት ኣብ ኦሎምፒክ ሓደ ነገር ክገብር ተጽቢት ትገብር ከም ኮች መጠን ሓደ ትንታነ ይህባነ በቀረባት ስለተካወለ ስለዝሪው አፕዴት ዝኾነ ዳታ አለን ናይ ትሬኒንግ ዳቱ ካብቲ ፕሮግሬሲቭ ናቱ ካበይ ናበይቲ ናቱ ምዕባለ ናይ ትሬኒንግ ናበይ ይከይዳለው ስለዚ ከታተለው ዘለኹ ስለዚ እቲ አምጪዮሞ ዘሎ ውጽኢት ደበሳይ ንሱን ትሚልካ ገዛ እንዳዋዓልካ ትሚልካ ዝመጻ ይኮን ማዓልቲ 2-3 ጊዜ እንዳተሰርሐ ኣብ ሰሙን ፐር ዊክ 180 እስከ 200 ኪሎ ሜትር ካበር እንዳተሸፈነ እዩ እቲ ውጽኢት መጽዩ ዘሎ ሰብ ምናልባት እዚያ ናስመራ ውድድር ጥራይ ይመስሎ ኾን እቲ ስቃይ ዘሎ እቲ መከራ ዘሎ ኣብ ትሬኒንግ እዩ እዚያ 40 ኪሎ ሜትር እንዲያ ኣብ ሰሙን እስከ 200 ኪሎ ሜትር እዩ ዝሽፈን ምግብ የድልየካ ኒውትሪሽን ሎንግ ራን ምስወጻኻ እንታይ ዘድልየካ በብዚህ እንታይ አትጥፍ ኣብ ነፍስኻ ፕሮቲን ሌቨል ሽዑ ሎንግ ራን ምስወጻኻ ሃይ ዝብል ፕሮቲን እንተዳ የለን ኣብ ነፍስኻ እቲ ማስልስ ኩነታት ናትካ እንታይ እንዳኾነ ይዝመጽእ ዳታ ከፈተ እቲ ሲንተሳይዝ am ምጭብባ am ተሓዚ ወላ ሓንቲ ስለዚ ዘይተሓስተ ኮይኑ ናብ ንቡር ዘይትመልሶ ተወንካ ብፕሮቲን ብካልካል ነገራትን ኢንጁሪ የምጻልካ ጽባ ነገውን ስፕሪንት ናይ ምግባር ናይ ምጽዋር ስትሬንግዝን ኣይክህልወካን እዩ ATP ትሬኒንግ ምስተገበረ ATP which means ATP ዝበሃል ኣሎ ኣባና አደኖሲን ትሪፖስፌት ዝበሃል ኣሎ ኣብ ነፍስና ዝፍጠር ኣብ ሜታቦሊዝም ግዜ ATP ትሬኒንግ ክግበር ከሎ ላክቴት ትሬኒንግ ብዙ ላክቴት እዚ ላክቴት ሬዲዩስ ክትገብር እንታይ ትገብር ኣለካ ማሳጅ ከድልየካ ኩል ዳውን ከድልየካ ማይ ብዙ ምስታይ ከድልየካ እዩ ግላይኮጅን ናይ ነፍስኻ ክመውት ከሎ እንታይ ዓይነት ምግቢ እዩ ነዚ ክትከዓልካ ዝኽእል ኣብ ኒውትሪሽን ዲፔንድ ክንከውን ኣለና እዚ ሁሉ ኣብ ግምት እቲና ኣዝዩ ኣበይ ዝኾነ ምድለዋት ኢና ጌርና ናብዚ መጺና ሕጁን ንዝጽበየና ናይ ደገ ውድድራት ካብዚ ንላዓሊ ብስነ አእምሮ ይሁን ብኒውትሪሽን ይሁን ብትሬኒንግ ሃኒጽና ክንሰዶ ኢና ነዚ ቆልዓዚ ስለዚ ናይ ኩሉ ህብረተሰብ ግዴ ማለት እዩ እቲ ልምድን ዝገብርዎ ሃልክን ጻዕርን ከቢድ ምዃኑ ብሕጽር ዝበለ ክሳብ ደም ከሚሸኑ ፍሮግራም ማራቶን ወይ ኸን ዝቕለጥ ገለሲ ብቁል ይረዳው ሰብ እቲ ዝብሎ ዘለሓካ ሳይንሳዊ ብዕሙቕ ዝበለይ አንተ ከመደብ ክንገሎ ንኽእል ምክንያቱ ኣብ ኒውትሪሽን ገለመለ ተኸይና ስራሕ ስለ ዝበለ ግን ጽቡቕ ሓሳብ እዩ መከራ ወይ ብዙሕ ብዶ ሓሊፎም ኣብ ደረጃ ምጽኹም ከዓ ነዞም ኩሎም ኣትሌታት ኣብ ተፋይዙ ዓውሉ ዘለዉ ከዓ ሓጎሰኩም ፍረጻማኹም ኣርኣይኩም ኩሉ ለሊ ሰናዓፈ ኣነ ካብቲ ገለ ዝረኣ ኩሉ ባህርያት ኣብ ውድድር ከዓ
نقلي سب زي عتوبنات كهون خلي نقلي يسحق وازع قال خون خلي داخل السب شمت وعسلام ذل زحلفت ودر زي سمرا ماراثون أو كاميرا حنسا أربي لنيرو هجي نفس سبب كم ناتو ترجمي قال ده زي بروح له قال لي ها نورمال ترى سراحي ترى سواء تعود انت بحريات بزي قال سبب جاوي كونكم مدلين نعوجن كحتى دلخون من تاي خاهم تقبر تودرسي كم ودر أي كبر كان ديو أودر تأتو خل خاص كلمة هليتي متاو كخواني أبغى قات أمي تابزون سبورت أو حافشة أنا هم قدم تتعرف كلهم هذا نحن ودر تداول هالي خاص ليت يتركسني ها بو تحسب تحضر تحلم كذا كذا بحيث ننات كات أو طلع كافت ودر كم دعبي ناس قومي قبل كان نعها ريلاكس كوين كات أتفهم زين أخون كات أزل هوي توادر زل هوي يسمعني تقولوا انكسر قصد كم يدنا صوتها دايدي كم زي صوتي يبلين صوتي جري أتوني كلا أنت يا أبتودي درمس أتوه مالتيو نتوم مواد درتسي لك كم زي تواسعت جري إزريم مالس 5 تواسع إذا زانا قعكا كم زانا قعون دلهم برك سعرني إلهم كم زموتسو سلازي حسبهم سلازي تا بهلا يسك كم تواسعت سلازري أمسو بزحي أي شرشرني خيت ربطكو يقوي مالتي دحر تسحق أي مسود أغش عمد قعت جري عوت مالتي سلازي زيادة بخم وسلاز غيدي مالتي تغطي قال ستريس جنكات قال يلا نورمال بدك دينا نريو يا أبتوش تنتهي تبلوم وين تهي تبهالو توم أتليتات جس حاسس مو شيء كان حليف كا شو دخله انت يبلو خاف توشتي ويبقى دخل غير كان خاتم أتليتات تيبلو وين تهي تبلوم بوش تهي تبهالو أبكم حجخ أسمات قال مش كم زي موسى قال لكاس حليفة بزنا شدة بارزيل لنا خدنا مالتيو حجة أوز نور خبزهم بروفيشنال أتليتات تايلومني سؤال كان دو ودي تركا قبرنا إحنا نزامي دخيل ناس نسخار كيف كاشم تسوع على خا قال لهم من حجة انتي مالته كم زي حجة إزي كان من تاي زيادة زمت تيل كان مالت كم زي سب توتيرو تجنيقو دخيم أبزح زل أوان تزاني خا ويكم زي ترجع خا شمناي متسوع عينت جن إزي أنت نابتا بريسبل زبلا فوكس كنات كبي تعليمات متص أبت خبيت ترين جيرناس لتصنع هنا أبت ودد الفوكس يفوكس كمالتي سلازي زيادة بلج أخبي سلس جيرس لتصنع كوسي شنكت وعيقون ولا فيسكا خنفح ولا خبر خرب تجمع يقولون شو مونغون داقو يخوسي سوانا هوتيل أتيس عساق بلا حسيبة أقاط أم خوين ودد رال خيلو من قتيلة زمس وتبغى حجي تاجي تبهريتات سبات نينا قال زي قبله الله خدي حجي انت هيدي فوتو قال الله خدي قال لي خمس بالك عندي كوتش كولات كم زيش بعتوبنا اين عتوبنا تكرر دخل الله تي وازا مس قم ነገር نبلو ማለት بوازا كيف دبلو مالتي ولا نسغا بزين ገንዘብ ንግዚል ካን ዳጉ ይኻኸለጋሲ አሞንጎ ክስዕሳዓሎ ወይ ክትጉምጠለሎ ገለ አይደለ መንጎ ድሪኮ ግን ካ ንግዜ ከም ትጎይ ደለኻ ካ ይፈልጥ እዩ ሕጂ በተክስሐቅ ደሊ በተኻ ዓወት ካይደለ ማለት እዩ ገሊ ካ ዝሕርቆሎ እንታይ ዝغيلو ውድር ዘይገብር ከምዚ ዝብል እዚ እንታይ ከምዚ ዝብል ወላ መስኣተው ተጋባጢሉ ፈሮቢያ ዘይበጽሕ ከያተው ግን ምንታይ ሓራካት ትገብር ዝብል ኣዘራርባሎ ኩሉ ግዜ ሕጂ ነቲ ክልተ ዘረባ ዘይኮንካ ትሪኦ ነቲ ነፍስኻ ዝእዘካ ትነፍስኻ ዝእዘካ ግን እቲ ሳይንስ ዝብሎ ኾን ኣለዎ ሳይንስ ዝብለካ ተኣቱ ምስ ወዳእኻ ሽዑ መግለጽ ትገብር ማለት ሴሌብሬሽን ከያተኻ ዝኾነ ትገብር ኒኻ ኤኒዌይ ተኸያተኻ ናይ ሓራካት ግን እዚ ከቋርጽ ማለት እዩ ምክንያቱ ዋጋን ድኻምን ግዜን ዕድላትን ገንዘብን ከኽስረን ይረአሎ ማለት እዩ ማለሲ ነቲ ናይ ሰልጣን ድኻሙን በርናውት ይገብረለኹ ምክንያቱ በታ ልክ ከም ፈረስ ሰጥ ኢለ ተዋለድ ይረ ንኽብሮ ወሰን ካሃርም ዘኽእል ብቕዓት እንዳሃለወ ብሰንኪ መናውራታት ከምዚ መናውራ ምሻሎ ዝግበር መናውራ ብሰንኪ ምግባሪ ካልኣይ መጽእ ኣለኹ መወዳእቱ ነፍሰይ ጥራይ ዘይኮነ ጋጋይድ ትገብረለኹ ነቲ ናይ ሰልጣን ድኻም ንኹላትኩም ከም ዝበሃል ጋዜጠኛ ሙሴ ጆርናሊስት እውን ዋጋ ትኸፍል ኣለኻ ስለዚ ኩላትና ዋጋ ንኸይንኸፍል ዓስብ ንኽንረክብ ከም ፈረስ ተኺለ ክጎየ ብሓኒ ዝዓብየ ነገር تي أليكس بعبيو نعاه عندي جزيها هيك كمويا حس كانت ودر كاتب الصوت لها بعبيو خا جزيها توبوز لها سي متى أنت عطرقول لها كمويا حس كاسي تعوضوا له كم أتيتون نوعو جزيه خاب ذهب كأبوي خات نبركوا هذا مويا أي كله كاني لازم سينة تعبيت أنا رأى خانتهم بعد سنة أليكس نوع له أتليتين يروح ما نوعنا وسط كون تلاقي بحريات كهون اللي قربنا واحد كأفتو درس عتوب من التحس كيا زبل اللي زغنا أبكم درجة مزح كهان كحقو سكاج داخل لك هذا اللي
ሰንዓፈ 2023 ጥርዝ በጽሕ ነይሩ 2024 ካ ናብ ሓደ ጥርዝ ማለት እዩ ንቁልቆት ጎይኻ ነርካ ንሕጂ ኸ ኣጸቢቕካ ኸ ተበጊስካ ኣለኻ ወላ ኻልእ ይኹን ሲት ዘርኣኻዮ ፀወታት ነበረካ መንፈስ ተዓወተ ወይ ዝቀደመካ ኸ ደበሳይ ተቀደመካ ሲ ሓደ ምኩሩ ኣትሌት ይኹን ሕጂ ናይ ማራቶን ብዙሕ ተመክሮ ነበረ ኣብ ዓመት 10 ግዜ ዝገይሽ ኣትሌት እያ እንጂ ናይ መገሻ ካልእ ኣርእሲ እሱ ምዕዋቱ ኸ ወዲ ጋንታ ኸ እናተዓወዘ ኸደ ይብሉን ናብ ብቕዓት ካ ተመይስካ ኣለኻ እዚ እስከ ግልወፆ ሰንዓፈ ላዕሊ ኸይዱ ነይሩ ታሕቲ ወይዱ ሕጂ ኸ ላዕሊ መፂ ሎሞ ዜንስ ከመይ ይምለስካ ዘን ፖይንት ማለት እዩ ዘን ነጥብታት ሕጂ ኣነ ቅድሚ ኮቼ ዛርብ ደለኹ ኣሌክስ መድሃኔ ሙዳስ ከይመስል ዳ እምበር ዳርጋ ኣብ ዓለም ሲ ቶም ካብ 6 ዘይበፅሑ እዮም ወዲቆም ነይሮም ተሲኦም ንኣስታት 2000 ዝኸውን መስ ከምዚ ብድሆታት የጋጥሞሞ ናይ 2000 ድኾም ፈተነታት ገይሮም ስን ኣብ ዓወት ይመፁ ንኣብነት ዛ ንሪኣ ዘለና ፓውዛ መብራህትስ ቶማስ ኤዲሰን ገለ ብዙሕ ልዕሊ 1000 ፈተነታት ገይሩ ወልዕዋ ብዙሓት ኣለዉ ኣሌክሳንደር ዓቢ ከተምፅእ ትኽእል በዓል ሶቅራጦስ ኣርስቶትል ወይ ብዙሓት ኣለዉ እዚኣቶም ሕጂ ኣብቲ ስራሕቶም ተሪኢኸዮ ልዕሊ 100 ግዜ ዝኾነ መስገደላት ሰጊሮም እዮም ናብ ዓወት በፂሖም ስለዚ ኣነ ኸ ልዕሊ 100 መስገደላት ተዘይገበርኩ ግን 365 መዓልቲ ዓቕሊ ገይረ ናብዚ ዓወት እዚ መፅየ ግን መፅየ ክብል ከለኹ ብናተይ ኣይኮነን ብናይ ኩላቶም ፃዕሪ እዩ እቲ ተሓባቢርና ስለ ዝገበርና እዩ ማለት ትብዕራይ ምስተሓረደስ ኩሎም ብቁርበቱ ዝሓረድዎ ዘብሰልዎ ጻዕዳ ሽጉርቲ ዝገበርሉ ኮሚደረ ዝገበርሉ መወዳእታ ኣብ ሲኔማ ሰመረ ምስተጻዕነ እንታይ ኮይኑ ተዓወት መፅዩ ስለዚ ብኸመይ ክገልጾ ክእል ኣነ ሕጂ ካብቶም ወዲቆም ዝተወስኡ ውሕዳት ምዞም ናይ ዓለም 5 ዘለዉ ኣነ መበል ሻድሻይ ክኸውን ይኽእል በዚ ናይ ዘመን ዝረኣያ ማለት እዩ እዚኣ ትመስል ኮብርያ ዲያስፖራ ኸ ውድቀት ዓብ ማለት ሰብ ካበይ ዝምሃር ዝያዳ ኣነ ከም ዝርዳእነ ወይ ዝኣምነሉ ካብ ግዜ بجزء زيادة جزء مرة كهولو تبغي حجز آخر بجزء تماير كلها ما وري كاسي زرا واسب قدف بلا كانوا رسب نالبات شعور كان كاتكون تقول كات كاجن حج عباية مرتقيات كلها على جزء زي ودق يلن زي جاج يلن كاو تمرتو زي مهار ويكابو كوتو يتسي تزحم كابزيات تسي كلها نخيت ودق زيادة تعرف خمسة حتى كهات فلت على كاس لذي أصل تاني كاس مع توم أبغون هاخدهم تصدق حاسول كا ناس معك حج بس قات أمي مسيحوي ጋዜጠኛ ሙሴ በዝጋጥ አምዚ ናተይ ንህዝብ አፍሪካ መምሃሪዩ ወላውን ሳብታይተል ገሮን ገለ ጉዱሳት ከም ጽዕኖ ይርዳእኒዩ ንህዝብ አፍሪካውን ትምርቲ ይዚ ምክንያቱ ወዲቁ ከም ዝኽእል ሰብ ከአምን ክኽእል ኣለዎ ማለት እዩ ይርዳእኒ ማለቶም ናይ ቀደም ዝነበሩ ከም ዝበልኩ ከም በዓል ሰቅራጦስ አርስቶትል ገለ ክትርኢ ከለኻ ናይ ቀደም ከም ዝነሮም ዝተሲኦም ብሉኻ ሕጂ ዝያዳ ሰባብ ቀደም ዘይኮን ኣብሉ ይዚ አሌክስ بغربا مسؤول لها حجتي عشان بعد ساعات انتقالات وتفوتها يزبل إذا حلف أمي قال أوارح بزحلتكو كمية حلفو كذا بدوركو يروح ده سايب لك عن نيرو زحاز لف خصاي كأوتو ما يرتم ما يشلون من النهجي كمية يحلف ينزلوا تناي عشان بعد ساعات ناي سنعفة كمية هذا الله هم يوم تقول كابز جر مكان جر بزوز جر مني نجر الله مالتي سنعفة بدك كفلتو خلون هج سنعفة منيو ብዙ ነገራት አስተውዒለ ማለት እዩ ምክንያቱ ውልቃዊ ባህሪያቶም ከም ኮች መጠንካኽ ተጽንዖም አገዳሲን ስለዝኾነ ምክንያቱ ነቲ ውጽኢት የገድሰካ ስለዝኾነ ውልቃዊ ባህሪያቱ ዘይትፈልጥ ተኾንካ እንዴት ለወሪድካ ኣብ ገዛ ጸገም ተዳሃልይዎ አብረፍት ምግባር ጸገም ተዳሃልይዎ አመጋገቡ ታይ ዝፈቱ ዚ ሰብዚ አንተ ወይ ሃንቲ አርስታ ለልካ ነርካ ቲ አርስቲ መሲጣት ንጸኒሃ تريو أكشنات أب وددر ويكا أب كستاي من البات قرب مستي هبرة سبنا زي تلمدك خون خاليو نزي سبز جن بيزنس وجن طبعا جو بروفيشنال أتليت مسكونة أزيو كافتي وتي إتنلا علي تيم ناي بتجريني أنت يقولوا ما وعيت كالات ديمز بحالو ويكا ديم سبونسرز جابرو أدفرتايز سبونسر كم نايكي أديداس كالوت نتي ناتو أكشن يوم تدليو مستعوت زجبرو أكشن سبناو attention مسكبرة أتياسو غيروا ذلا نايكي تكون تي أديداس أدفرتايز تكون كم دي عند فاني تكون سبسي نيزناقا عنا لو مو انتهي كا غيروا ذلو أديداس دي غيروا ذلو كم عينت نجر صبو إيو كلتا تشنكات دو ستراسيبل كان زبل تي بلجا كون يسنا عفك عوتو زخا عليك نسوق إيو انزايتي دي زبال أتصاونا إنجليزينيا عبو تشنكات وي سترس كل جدي هذا أتليت أب سترس
ውድድር ኣለኒ 3 ወሪ ሓደ ዓመት ተዳሊ ሕጂ ተተሳኢረከ ክንዲዚ ወጻኢታት ገይረ ክብል ሙሉ ለይቲ ክሓስብ እዩ ዝኣድር እዚኻ ካብ ኩሉ ግዜ ናይ ሃጎስ ሆርሞንን ኣለና ናይ ጭንቀትካ ናይ ስትረስ ሆርሞንካ ኣለና እሱኻ ነፍሱ ዝኻኣለ ሳይንስ እዩ ካብ አድሪናል ግላንድ ዝወፅእ እዩ እሱ እንተዳ ናይ ስትረስ ሆርሞን ብብዝሕ ክትፍሪ ፕሮዲውስ ክትገብር እንተዳ ሃዲርካ ኣብ ነፍስኻ ማስልስን ኣብ ዝተፈላለዩ ቦታ ኮፍ ኢሉ ዝሓድር ጽባሕቱ እዚ ሁሉ 42 ኪሎ ሜትር ድላይ ክትገብራ ዝነበርካ ኣብ ትሬኒንግ 2 ኪሎ ሜትር ከይከርካ ጠጠው ትብል ስለዚ ዝዓበየ ብልጫናቱ እዩ እዚ ተዋሂባቶ እያ ጽቡቕቲ እያ ዝገብሮ ንዑኻቲ ዝገብሮ ኣክሽን እንተዳ ይሕጉሶ ኣሎ ኣብ ግዜ ሓጎስ ፓወር ኢነርጂ ትውስኽ ኢኻ ወዲ ሰብ ክሕጎስ ዝኽእል ተኾይኑ ኣብቲ ላይፍ ስታይሉ ከማን ነዊሕ ዕድሜ ዝነብር ስለዚ ፓወር ስለ ዝኾነ ንዕኡን እዚ ዓብይ ዕድል ብጣዕሚ ዝዓበየ ዕድል እዩ ስለዚ ነዚ ኣይነፅላዓዮ ንኣብነት ኣነ ኣትሌት ከለኹ ኣብ ዝተፈላለዩ ቦታ ሻምፒዮን ገይረ ኣብ ኤሮፓ ኣብ ኢታሊ 2 ግዜ ኣብ ፌራራ ማራቶን ሻምፒዮን ወርቂ መዳልያ ኣምፅእ ኣብ ፖርቶ ሳን ጆርጆ ማራቶን ወርቂ መዳልያ ኣምፅእ ኣብ ፍራንክፈርት ተወዳዲረ ኣብ ፊሬንዘ ተወዳዲረ ኣብ ስፔን ተመፂኻ በዓል ካስቴሎ ማራቶን ብዙ ውድድራት ኣብ ቻይና ሳልሳይ ደረጃ ሂዘ ወዲየ ነይረ ብዙ ውድድራት ርየ ግን ዘጋጥመኒ ዝነበረ ስትረስ በዓለየ ዝፈልጦ ካብቶም ስትረስ ዝፈጥሩ ዓይነት ኣትሌት እየ ነዚ ኣውጊድዮ ተዝኾን ሞ ካልእ ሰዓት ወይ ካልእ ሪከርዱን ምሰበርኩ ነይረ ስለዚ እዚ ኣብነት ንነፍሰይ ስለ ዝፈልጣ ኣብነት ነዚ ሰብ እዚ ኣያግቶን ነቲ ዝገብሮ ኣክሽን ወይ ሓጎስ ንዑ ክዕግቶ ዝኽእል ካብቲ ህብረተሰብ ወፃኢ ዝኾነ ካብ ባህልና ወፃኢ ዝኾነ ሓደ ነገራት ከንፀባርቕ ከሎ እዚ ምስ ህብረተሰብና ምስ ባህልና ምሳና ዝኸይድ ኣይኮነን ኣቋርፃ ብሎ ብዙ ነገር ካቀይሩ እዩ ኣብ ከተማ ኮይ ዝጎይ ነይሩ ፈቆዶ ታክሲ ሾሎክሎክ እንዳ ሓደ ግዜ ታክሲ ተሃሪሙ ነይሩ ኣክሲደንት ኣጋጢሞ ነይሩ ኣብ ከተማ ኻን ክጎይ እውን ኣይፍቀደሉን እዩ ብከም ኮች ከም ሳይንስ መጠን እቲ ከተማ ብዙ መካይን ዝንቀሳቀስሉ ቦታ ስለ ዝኾነ ፖሊሽን ኣለዎ እቲ ፖሊሽን ብትቀጥታ ጥሩይ ኣየር ዘይኮነ ዝስሕብ ትኪ ከባቢ 4 ክንደይ ዝኸውን ካብ ክስታይ ዝወፅእ ካብቲ ናይ መኪና ትኪ ወይ ካብ ሽጋራ ትኪ ዝወፅእ ኬሚካላት ኣለዋ እጂ ክትንትኖ ኣይክልኖ ሳይንስ ኬሚስትሪ እዩ ግን ጀነራሊ ብዙ ነገር እዩ ዝወፅእ ሩዶ እንዲሞም ሓሲ ሓሰካያ ኣዝዩ ነቲን አልቪዮላ ባህላ ናይ ላንግ ወይ ካ ነቲን ካፒላሪ ናይቲን ላንግታት ነቲ ሪስፓራቶሪ ሲስተም ናይ ላንግ ናይ ሳምቡናሲ ናይ ስርዓተ ምስትንፋስ ኣዝዩ ዳሜጅ ዝገብሮ እንተዳሱ ዳሜጅ ኮይኑኻ ኦክሲጅን ኬር ኣብ ምግባር ኣብ ሳምቡ ትሑት ክኸውን እዩ ኢነርጂ ፕሮዳክሽን ናቱኻ ምስኡ እንዳተሓተ ክኸይድ እዩ እዚ ሰነፍ ኣትሌት ክኸውን እዩ ጽባህ ንጎ እዚ ኣትሌት ግን ኣቲ ዝነበሮ ነፍሱ ይሓሲ ነይሩ ፈቆዶ ከተማታት ገለ ኣሎ ዶ ሰንዓፈሎም ያብ ከተማታት ክጎይ የለን ሬጉላር ትሬኒንጉ ይዝገብር ሎም ጽባ ሰዓት 7 ሜዳ ኣሎ ምሸት ክንዲዚ ኣለትካ በዚ በረሃማ ቦታ ዝኾነ ኣግራብ ዘለዎ ቦታ ጽቡቕ ኦክሲጅን ዘለዎ ቦታ ይዝንቀሳቀስ ስለዚ ኣነ ነዚ ኣትሌት እዚ ኣዝዩ ዓብይ ዝኾነ ናይ ባህሪ ለውጥ ገይረሎ ጽባውን እንዳተቀየረ ኸይድ ናናውን ኣይንድቅስን ኢና ከምቲ እሱ ክዛረቡ ጸነሐ ኣነውን ብተፈጥሮ ቻሌንጀር መዓስ ብርትዕ መሲሉካ ሙሴ ዝኾነ ጸገማት ናይ ምስ ፈጠርካለይ ሽዑ ብርቱ ያነ ሙሴ ስምልካ ስሙዝሊ ሲልካ ብፈሪ ብትያ ዘላትኒ ሲስተም ተኸይድካ ንግን ሰነፍ ያነ ሰብ ቻሌንጅ ክፈጥረለይ ከሎ ኣሲ ብዙ ነገራት ክሬቲቭ ዝገብራነ ስለዚ እዚ ሰብ እዚ ንዓይ ምዛስፈት ከመይ ጌርካ ተሰልጥኖ ይብሉኒ ገለገለ ሰባት ከመይ ጌርካ ነዚ ሰብ እዚ መሪኻዮ ትኸይድ ንዓይ እዚ ቻሌንጅ ብዙ ትምህርቲ ዝምህረኒ ንዑ ከምዚ ጌረ ስሙዝሊ ኣምጪ ኣብ ሓደ ታርጌት ከምጽኦ ከለኹ ንዓይ ሰሪሕ ኣለኹ መበለይቲ ኣዝያ ሰራሕ ኣለኹ እምበር ኣይኮነን ግን ንዝኾነ ብኩሉ ነገር ሸፕድ ዝኾነ ሰብ መጺካሲ ስራውን ክንጸባርቕ ኣይክእልን እዩ ከመይ ጌርካ ትንጸባርቕ ከምዚ ዓይነት ሰብ ክመጸካ ሕማቕ እኮ ኣይኮነንካ ዘናፈ ናቱ ዝኾነ ተፈጥሮ በቃ ተፈጥሮ እዩ እኮ ኣብ ስፖርት ካትሪዮም ተወንካ ሮናልዶ ክንደይ ሚሊዮን ዝክፈሎም ዘርይዎ ኣክሽን ዘርይዎ ክስታይ እዚ ኣድቨርታይዝ من رونالدو ناتو أكشن علاتو رونالدو بعد فلت سنعرف خاناتو لاتو
أكشن يقبر أبتي مسودة قال ساسيت نقبله نتي هذا معنى جرات أبدي كون جزء تريننج يرو كل الكبل توعيلو جد هم معنى جريم يعرفت بلو أنا بترى كون منهم هبرة حسب أنتو يزبل كوك تحقق جزالو يعرفنا بيت غير لها دكس كم زي كبر أبي درجة يتبع كذا لو كابا حبضو نتبع لنا قبل كخيل على اللو سلازي أتمسن ما هنود سنعرف إذا كله زباز الله سمعي كلها أنا خفت السؤال كل كم بزحنا يسب زرباون اللي كان يوا تلقى جامي سل عالي مريض فولتي خال عقد فولتي خال إذا كله حليفو وردي حليفو خال درجة هذا تحكي لها انتايو نايم انتاي المخازن له انتاي دليت كان انتاي درجينا تبصح نصبي كان احنا بعد درجينا خميزو له انت كان واتي قدامي حلمنا ابتي ورحشو مونت اوريدي ولا ونورحشو عاد خو نخل اوريدي مستي ناتي يدلو بز ساعات زي ماناجر بولا تاسمورم يدبال امريكا يزقمت بولا تاسمورم استري زل خالباسات ون نسو يسداديدو مالتيو ولاتي ጫማ መዋዳደሩን 260 ይረይ ወዲዩ ስለዚህ እዚ ማናጀር ዝዕት ቅታት ገለ ሰዲዱ ጾወታ ናይ ምስራቃ ኦሬዲ ምስኦ አብ ዲስካሽን አለና ማለትዩ ኦሬዲ በሕጂት ናበይት መደብ ክፍለጥ ማለትዩ ምናልባት ከም ቀዳማይ መደብና ደሎ አወጻ ኺድ ካም ውድዳሪ ምክንያቱ ወጻ ይخسرዑ ዝኽእል ጾወታ ከላይ አማራጺ እንድሕራብ በዓል ميركورز بحالام شالوا زن أب سماي دلوا أو ندحر سريع صوتها غا زبالة مالتيو كومتاتون مدبالو مالتيو كيني إيروبا ساب دقون كبرات حوات أب سينما سمرة سبسكرايب ثانك يو مو أليكس حسك ودالنا وكمتي عجمامر زهونه ነገር ተጀመር ካዩ መዛዘም ይካይሎ ስለዚህ ግባው መዛዘም ይክንገብር ብዙሆነ በዚህ አጋጣሚ አነ አሌክሳንደር መድኃኔ ይባሃል አስታት 17 ዓመት ዚያዳ አብ አትሌቲክስ ንጥፈታት ነጥፍ ነረ አብ 2017 አቋሪጤዩ ስለዚህ ብዙ ፕሮፌሽናል ውድድራት ተወዳድሬ ያፈልጥ ካው ተመክረን አናደ ነገራት በመውካስ መጽሐፋትካ تيجي يزله بروفيشناليتي بزلعة درجة أنا كبصه حسابات لزلني نيزهونه يكون سبع حساب كقبل قربي من زي قدسة نتي مويا نتي أودي أفلطور لني ويكادليت على نزبالة كابزي من كتصال دما نجانتاي منستر مكرخال أفكم زي عين الدرجة أنا كبصه قوياي كلهن هجونا سلطاني كوينة أفكم زي درجة أنا كبصه بزو صارين وفرين جيرهم ليهم ملتي سبورت كلب دندن بكل عينة سبورت ياتنطف فوتبول اتليتيكس سايكلينج اند باسكيت ياتنطف بزو باجيتي منستر مكلخال سليو نزينه هاجر سبورت نامنور نمملاس ز غواي زلو ስለዚህ ሚኒስትር ምክርኻል ማለትካ ሀገር ማለት ስለዝኾነ አነ ህቡንዬ በዚህም ሐለፍተይ ካብላ ዓሊ ጀሚር ካስካብቲ ዝተሃቱ ሐለፍቲ ናይዚያ ጋንታዚያ ምስጋናይ ከቅርብ ይደሊ ንሰናዓፈውን ዚያ ጋንታዚያ ኣብ ተህቲ ጋሽ ባርካ እንተኾነውን ጽባነ ጎናይ ሀገር ስለዙ ዜርካ ናይ ክለብ ገዲፍካ ሀገር ስለተገድስ ንሰናዓፈውን ብውልቃ ዚያ ጋንታዚያ ካብ ራሴኒ ጀሚርካ ሓደ ነገራት ሀገስ ክገብር ትብል ስለዘላ በዚያ አጋጣሚ ከመስግና ይደሊ ማለት እዩ بو مو سنعفه انهم ارميا سنعفه وحقو سكا مصاوا صبو عند من الكاليكسون تواصلين قاعد تما هراها عود كاب قصالي نقولكم كسعب منيركم حجي ابا كلكم سيحوي تحقسنا خاص لزلنا ندغفتنا بزغاطامي يوهانا ندياسفورا زولو يكون اب وشت عددلو سبسكرايب كبلو فوتو خبرت ابل باركو زغوركم تخاتلت سينما سمره نايلو متحسنا ابزنزاز مالنا نوم ارميا سنعفه قومنا سلطانيو سلطان كلب دنيو ግን በቀረባ ሙሱ ዝካቶ አሌክስ መድኃኔ ነበረ ሓጢር ተሕሶ ዘዝሚና ንኽልቲዮም ኣብ ቀጻሉ ጉዕዞ ማዓወትና ተመንኹ ንኹልና ሰላም ጥዕና